الرحيم. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا أبي القاسم محمد. اللهم صل على محمد وآل محمد. والصلاة والسلام على السيدة میݙے پیو دا تخت سنبھال گھدائی۔ قانون دے بدلا نہیں حق نہ پیا ݙے۔ میݙے پیو دا لکھیا اوندے منبر اتے۔ بسم اللہ، دھیاں دے پردے ہونے، سدا سلامت رہو۔ صاحب دا حکم ہے کہ بی بی the مصائب پڑھنے، عزت آلے، میں چاہنا دو جملے سݨاواں۔ قتال حسین تے قید آلیا، میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کٹھے۔ ڳالھ ایہا اوکھی ہئی، لئی آلے، ڳالھ ایہا اوکھی ہئی۔ بابے دے بعد کھڑی آہدی ہئی، اتھاں کھڑی آہدی ہئی، جتھاں آہدی ہئی بابا اٹھی کھڑدا۔ سدا وسدے رہو۔ آباد جی، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ کون ولی زہرا روندی ودی۔ جزاک اللہ، آباد رہو۔ میں لکھ وار آکھینا بابا، قتل حسین تے قید آلیا، میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کٹھے، میں سہہ ویساں، میݙی دھی بازار رلا۔ جزاک اللہ۔ قتل حسین تے قید آلیا، میݙے سامݨے مہراں لا نہیں، میݙے پتر کٹھے، میں سہہ ویساں، میݙی دھی بازار رلا نہیں۔ عزت آلے، محمد ہزیان دا جو نہیں، علی تے بزدلی دا جو نہیں، زہرا لئی آلے، عباس بے آیات بازار۔ ایکو تھوڑا کم کر۔ جیڑھی رات ویلے نانے دے جزاک اللہ۔ تھوڑی آواز نیویں۔ عزت آلے لوگو، ایہا علی دی دھی آئی، علماء کرام نے پڑھݨا ہے۔ قبلہ فرمیندے ہن، 36,000 بدمعاش کھڑا نچدا، جݙاں علی دی دھی ٹری ہے۔ رش اتنا، اڳلے راہ نہ ݙیندے، قبلہ فرمیندن، پچھلے دھکے ݙیندے ہن۔ علی دیاں دھیاں بازار اچ ڄاݨ پوندیاں ہن، آہدی آئی پڑھ قرآن۔ جی۔ سدا وسدے رہو، سلامت رہو، آباد رہو۔ میں بسم اللہ کراں۔ آہدی آئی پڑھ قرآن، تجربہ کیتا اس نے، مرد ٹردا ہے سینٹر بازار، عورت ٹردی ہے سڄے یا کھٻے، رش اتنا۔ علی دیاں دھیاں دا متھا کہیں ویلے سڄی دیوار، کہیں ویلے کھٻی دیوار نال ونڄ لڳدا۔ جݙاں تھک پوندی ہئی، جاڑا صاحب فرمیندے ہن، دیوار نال متھا لیندی ہئی۔ مومن کھڑا تھی ڳیا، جاڑا صاحب، تھکا ہویا بندہ تاں کھنڈ لیندا ہے۔ علی دی دھی متھا کیوں لیندی ہئی؟ فرمایا، علی دی دھی دی کنڈ زخمی ہئی۔ بھرا دے قاتل نیزے مریندے رہے۔ جی۔ آباد رہو، آباد رہو، جزاک اللہ، جزاک اللہ۔ عزت آلے لوگو، میں آہدا رہناں، مسلمان حکم جو ݙتا نے، مسلمان، توں شیعہ ہیں، شیعہ رہ، توں سنی ہیں، سنی رہ۔ اللہ توفیق ݙیوی، مغربین دی نماز نبی دے روضے تے ونڄ پڑھ۔ جݙاں فارغ تھیویں وت ٻاہر نکل جنت البقیع ݙے۔ پھر نبی دے، جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں، سدا وسدے رہو۔ عزت آلے، عزت آلے، پیو دی قبر تے رش نہیں مکدا، دھی دی قبر تے ونڄݨ نہیں ݙیندے۔ آباد رہو، جزاک اللہ، جزاک اللہ۔ اے او مظلومہ ہے جیندی قبر تے ݙینہہ دی دھپ راہندی ہے، رات دا اندھیرا۔ او عزت، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں لکھ وار آکھ ݙینداں، لکھ وار آکھ ݙینداں۔ میں زندگی اچ کتھائیں نہیں ݙٹھا۔ شہر ہک ہووے، رہݨ آلا پیو تے دھی ہووے، پیو امیر ہووے، دھی غریب ہووے۔ آؤ میرے نال المدینے، پیو امیر ہے، دھی غریب ہے۔ سدا وسدے رہو، آباد رہو۔ ایݙی مظلومہ ہے، ایݙی کوئی غریب ہے، زہرا دی قبر آلے پاسے منہ کر کے دعا ہی نہیں منگݨ ݙیندے، زیارت ہی نہیں پڑھݨ ݙیندے۔ کائنات اچ پہلی قبر ہے جئیں تے پہرا لڳا ہویا۔ آباد رہو، آباد رہو، لیے دے شرفا، آباد رہو۔ قبریں تے پہرے نہیں ہوندے، قبریں تے پہرے نہیں ہوندے۔ کائنات اچ میرے بزرگ تشریف فرما ہن، انہیں توں پچھے، کائنات اچ پہلی قبر ہے جئیں تے اڄ ہی پہرا لڳا ہویا ہے۔ دھماکے ہوندن، فلسطین دی حالت تیرے سامݨے، سیلاب تیرے سامݨے، ڈھیر بندے ٹر ونڄن۔ ہک قبر سما ݙیندے نے، کتھائیں نہیں ملدا، مرݨ آلی ہک ہووے، قبراں زیادہ ہوون۔ اللہ دی کائنات اچ واحد محمد دی دھی ہے، جیندیاں سزاراں قبراں علی بݨائے۔ آباد رہو، آباد رہو، آباد، جزاک اللہ۔ کائنات اچ واحد محمد دی دھی ہے، جیندیاں 17 قبراں علی بݨائین۔ جیڑھی آہدی ہئی رات ویلے چاوے، میرے جنازے تے او نہ آوے، جنہاں خالی ولا۔ آباد رہو، اللہ تہاݙا ٹریا قبول کرے، اللہ انہاں گھراں تے رحمتاں نازل کرے۔ بھائی سیوݨا صاحب دے مرحومین دے اللہ درجات بلند کرے۔ روندے کیوں ہو عزت آلے؟ ڳئی مائی دربار، ڳئی دھی دربار۔ او شریف لوگو، ماں دے ہتھ کھلے۔ جزاک اللہ، آباد رہو، آباد رہو، تہاݙے ویڑھے وسدے رہن۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، اے او مصائب ہے جس صدقے اللہ نے میکوں عزت عطا کیتی۔ میں پھر آکھ ݙینداں، شریف لوگو، ڳئی ماء دربار، ڳئی دھی دربار، ماء دے ہتھ کھلے ہوئے ہن، دھی دے ہتھ ردھے ہوئے ہن۔ ماء نال گواہ پیدل ڳئے، جیڑھے دھی نال ڳئے او سانگت سوار ہن۔ جزاک اللہ، اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ اللہ تہاݙا، جی بسم اللہ کراں، ماء، میں لکھوا رہا۔ ڳئی ماء دربار، ڳئی دھی دربار، ہک محمد دی دھی ہے، ٻئی علی دی دھی ہے۔ محمد دی دھی کوں گھر اچ مارے نے، علی دی دھی کوں بازار اچ مارے نے۔ جزاک اللہ، جزاک اللہ۔ آباد رہو، آباد رہو۔ میں لفظ بدل لینا، جے بھیݨ دا ہک بھرا ہووے، اوندی زمانے تے تک نہیں پوندی ہوئی عزت آلا۔ ہک او ہئی جیندا بھرا نہ، ٻئی او ہئی جیندے 18 بھرا۔ فرق سمجھے، جیندا بھرا نہ، اوکوں گھر اچ مارے نے۔ او جیندے 18 بھرا ہن، اوکوں بازار اچ مارے نے۔ ماء کوں چادر اچ مارے نے، دھی دی چادر لٹ کے مارے نے۔ آباد رہو، آباد رہو۔ میں بسم اللہ کراں، میں لکھوارا، میں لکھوارا دا، شریف عزادارا، میں لکھوارا دا۔ کسے دے اڳے ہتھ نہ ٻدھے کرو۔ اے میرا جملہ نہیں ہے، قبلہ تشریف رکھیندے نے، انہاں دا جملہ ہے۔ جݙاں ہتھ ٻدھیندے ہو، 10 محرم دا او ویلا یاد آندا ہے، جݙاں ظالم سر چئی ودا، حسین دی دھی آہدی ہئی، ظالما مار۔ آباد رہو، آباد رہو۔ اللہ تہاݙا پرسہ قبول کرے۔ شریف لوگو، ہک او ہئی جیندا بھرا نہ ہا، ٻئی او ہئی جیندے 18 بھرا۔ فرق سمجھے، جیندا بھرا نہ، اوکوں گھر اچ مارے نے، جیندے 18 بھرا ہن، اوکوں بازار اچ مارے نے۔ ماء کوں چادر اچ مارے نے، دھی دی چادر لٹ کے مارے نے۔ ماء کوں پتراں دے سامݨے مارے نے، دھی دے سامݨے پتر۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ ماء کوں پتراں دے سامݨے مارے نے، دھی دے سامݨے پتر مارے نے۔ عزت آلے، پیو دی قبر دی مٹی خشک نہ ہئی تھئی، ماء مریندی رہی ہے، پتر ݙیہدے رہے۔ کربلا پتر کسدے رہے ماواں۔ آباد رہو، آباد رہو۔ عزت آلے، مدینے اچ ماء مریندی رہی ہے، پتر ݙیہدے رہے۔ کربلا پتر کسدے رہے، ماواں ݙیہدیاں رہیاں۔ ماء کوں آہدے ہن مسئلے توں بھل ڳئی ہیں۔ جݙاں دھی ڳئی ہے، آہدے ہن پتھر مارو، جیڑھی ٹر نہیں سڳدی ہے، باغی دی بھیݨ ہے۔ سوہݨا جو رو پئی، دعا منگی کر، شالا کوئی وستی مستور نہ اجڑے۔ جے اجڑ پووے وت پہچاݨݨ آلا نہ ملس۔ ام حبیبہ آئی ہے، آہدی ہے، تیݙے 18 بھرا ہن، او تیں رسیاں کیوں پائین؟ رو تے کھڑی آہدی ہئی، میݙے مک ڳئے مار، بھراواں دے جݙاں شاہ، میں غریب جی، میݙے مک ڳئے مار۔ آباد رہو، آباد رہو۔ بھراواں دے بعد علی دی دھی کھڑی آہدی ہئی، میݙے مک ڳئے مار، بھراواں دے جݙاں شاہ، میں غریب آ ڳئی، میݙی چادر لہہ ڳئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ هو الذي يصوركم في الأرحام كيف يشاء. صلوات۔ خدا تہاݙے ٹرایاں قبول فرماوے۔ آباد رہو، سدا وسدے رہو، اللہ انہاں گھراں تے۔ جی بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ عزت آلے، اڄاں پیو دی قبر دی مٹی خشک ناہی تھئی، دروازے تے شور ہویا ہے۔ بی بی سمجھے جو بابے دے مکاݨی ہن، دروازے تے آ کھڑی ہے۔ اچا ٻولن، بی بی آہدی ہے، کون اچا ٻولݨ آلے؟ اتھاں میرا بابا آیت تطہیر پڑھدا۔ زہرا دروازے تے ہتھ رکھا ہے۔ عزت آلے، انہاں تازیانہ مارا ہے، زہرا دیاں انگلیں ترٹ ڳئیاں ہن۔ سڄے ہتھ نال تسبیح ناہی پڑھ سڳی۔ جزاک اللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ دروازے کوں بھا لئیے نے، عزت آلے، دروازے کوں بھا لئیے نے۔ ہک پاسوں جلدا دروازہ، ٻئے پاسوں پتھریں دی دیوار۔ درمیان اچ محمد دی دھی آئی، دروازہ پاسے تے آئے، زہرا جھݨدی ڳئی ہے، اکھیں نٹیندیاں ڳئیاں ہن، مٹھی گھٹیندیاں ڳئیاں ہن۔ آہدی آئی، فضہ سہارا ݙے۔ آباد رہو، جزاک اللہ۔ لفظ اوکھا ہے، لفظ اوکھا ہے۔ اس سال 2 جمادی الثانی، میرے توں پہلے چکوال اچ آغا شفا نجفی صاحب پئے پڑھدے ہن، انہاں دے جملے ہن، اللہ صحت عطا کرے۔ قبلہ پئے فرمیندے ہن، جݙاں جلدا دروازہ زہرا دے پاسے تے آئے، محمد دی دھی زمین تے بعد اچ آئی ہے، محسن پہلے آیا ہے۔ آہدی آئی، دائی بھڄ آ، ہا میریاں پسلیاں ترٹ ڳئیاں۔ آباد رہو، آباد رہو، آباد رہو۔ جزاک۔ آہدی آئی، سہارا ݙے، سوہݨا رنا ہے، سوہݨا رنا ہے۔ کنجوسی نہ کریندا۔ اڳلا جملہ میرا نہیں ہے، قبلہ حسین رضا دا جملہ ہے۔ او فرمیندن، چھیویں آقا توں بندے پچھے، مولا، محسن دی شہادت دروازے نال تھئی ہے؟ رو تے چھیویں آقا فرمایا، دروازے نال نہیں۔ جݙاں زہرا جھݨی ہے، ہک ظالم نے نجس پیر کوں حرکت ݙتی ہے، محسن دی شہادت ہوئی ہے۔ آہدی آئی، دائی میریاں۔ جزاک اللہ، جزاک اللہ، عزت آلے، جزاک اللہ، عزت آلے۔ بسم اللہ کراں، بس ہک جملہ پڑھݨا چاہنداں۔ میرے بزرگ تشریف گھن آن، عزت آلے، ٻلہاوݨا نہ چاہنداں۔ شریف عزادار علی گھر اچ آیا ہے، بی بی پچھا، یا علی، میں سݨا ہے لوگ تیں تے سلام نہیں کریندے۔ علی آہدن، زہرا، میں سلام کرینداں، میکوں جواب نہیں ݙیندے۔ عزت آلے، علی رنا ہے، بی بی ہتھ تلے کیتن۔ علی آہدے، کیا کریندی؟ آواز آئی اے، بابے توں سݨا، مظلوم دے آنسو اچ اللہ شفا رکھی ہے۔ علی، تیں توں وݙا مظلوم کوئی ناہی۔ علی، میں توں وݙی زخمی کوئی ناہی۔ او میریاں پسلیاں ترٹ ڳئیاں، او میری اکھ زخمی ہے، او میرا ہتھ زخمی۔ ألا لعنة الله على